ننداتکا۔ مجبوری اتکے ہو مرد کو۔ سمے۔ میر۔ سامان بند کنے۔ کاودا۔ حاجی دشتی صاحب، حاجی پدالی دشتی صاحب، جمیل گچکی، روے روے، گانپور۔ دام دبدارے۔ دیوان برا نذیر ناصر۔ سک انجوائے کنگا مرچی۔ چاڑی نے کیوں نوکیں ڈائیلاگ۔ چاڑی نے۔ چاڑی نے۔ چاڑی نے۔ اسو بچار دا۔ چاڑی نے۔ مرچی تے اصلی رنگ ہے۔ اساں مجھے دارگ نبی۔ کماش مرچی تے اصل رنگ آتکا، نوکے رنگے پیش مر پیش داری۔ آ استاد، ہمیں دا بدارے۔ آ ساموئے۔ حاجی جی۔ حاجی جی۔ کماش مجھے جامہ گورا نکا۔ کماش سردی ہے، جان ہے ششتا۔ ہاں، ہم تو داشتا۔ مرچی ہوتے کمی بس۔ چاڑے نے، چاڑے نے، اسا نوکیں ڈائیلاگے، چاڑے نے، مرچی ہر جگہ پہ چاڑے نے۔ چاڑے نے حاجی۔ حاجی گندے اسا، ادرو حاجی کردگارا مرچی۔ ہاں۔ ہمدا استاد۔ کردگاریں۔ واہ استاد واہ۔ واہ زبردست، زبردست، زبردست۔ باز وش۔ ودارا بے پدا ما شمئے دیما کائیں لائیو توکا مرچی باز انٹرٹینمنٹ کنگا منا نذیر ناصریں، حاجی دشتی صاحب، میر انور میر، سمی بلوچ، استاد عارف بلوچ، زبیر، جمیل گچکی، او سلام دازنی، عبدالرزاق۔ مئے جوانیں دیوانے مرچی وادی کوزہ جاری او میر عمران او دیوان باز وشیں۔ مرچی استاد عارف ءِ گوما۔ او تو انو گانا ءِ ٹائم ءَ مطلب انو اٹکی تو کوئی گپ جنے، من تو انو اترا، من تو نندے گپ جنے، انو دے گانا لگا، مطلب چون انو اٹ بکیں۔ انو کردگارے دا تو کم صبر کن، وت بریک کے زورن، بریک کا پد پدا بیائے گڑا لائیو ءِ توکا۔ ناصر بیا تو مار۔ ہچ پرواہ نہیں۔ اے ندیم ناصر ایں، اے حاجی پدا علی دشتی صاحب ایں، شر انجوائے کنے، مچی کندگا ایں، مچی۔ حاجی گو چا کمو۔ مرچی کردگار ایں، بھائی دیوانے۔ او۔ ما گوانڈے بریک کے زورن پدا کاں شما بیائے، مئے دیوان مرچی سک باز وش ایں۔